بلوچی زبان ءِ، بلوچ لٹریچر ءِ کجام تک ءُ پہنات ءَ چارئے تو سید ءَ نظر انداز کت نہ کنئے۔ سید کسے یک انچیں فیگرے کہ آ بگندئے تو سید ءِ نام ءَ بلوچی لبزانک ءِ توکا سید ءِ ریفرنس ءَ مدئے، تئی گپ کمپلیٹ نہ بی بلوچی لبزانک ءِ حوالہ ءَ، بلوچی لٹریچر ءِ حوالہ ءَ۔ تو پمیشا سید ءَ کہ گوشتا، جہ بجن بے ساری ءُ بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگاں۔ واجہ سید ہاشمی ءِ بابت ءَ احمد ظہیر صاحب وتی یادداشت ءَ نبشتہ کنت ءُ گوشی کہ سید اے وہدا کہ وتی زندگی ءِ آخری روچاں گوازینگ ءَ بوتا، یک روچے من شتگوں چارگ ءَ، ظہیر صاحب آئی ءِ باز نزیکیں مردمے بوتا۔ من گوشتا، واجہ طبیعت؟ گوشت، طبیعت ءِ حالات تو صحیح ئے، من چونوں؟ او نوں لڈتا من روگا اوں۔ منا اے درد نہ کہ من مرگا اوں، منا درد ایشے کہ من وتی کار سرجم نہ کتا ءُ مرگا اوں۔ ہمے افسوسناکیں گپ۔ بلے مرچی وشی گپے، سید ءِ ہما کہ ناسرجمیں کار بوتگاں، مرچی سید ءِ صدمی بوتن ءِ روچا تقریباً آئی ءِ درائیں ہمے کتاب پشکپتگیں کار کہ بوتگ انت، تقریباً سرجم کتگ انت ءُ کتابی صورت ءَ مخلوق ءَ سر باں۔ مستریں وشی ہمیش انت۔ دومی شے سید بلوچی زبان ءِ، بلوچ لٹریچر ءِ کجام تک ءُ پہنات ءَ چارئے تو سید ءَ نظر انداز کت نہ کنئے۔ نثر بہ بی یا نظم بہ بی یا ہسٹری بہ بی یا لینگویج بہ بی، اور زبان زانتی حوالہ ءَ سید کسے یک انچیں فیگرے کہ آ بگندئے تو سید ءِ نام ءَ بلوچی لبزانک ءِ توکا سید ءِ ریفرنس ءَ مدئے، تئی گپ کمپلیٹ نہ بی بلوچی لبزانک ءِ حوالہ ءَ، بلوچی لٹریچر ءِ حوالہ ءَ۔ تو پمیشا سید ءَ کہ گوشتا، جہ بجن بے ساری ءُ بے زانتی ءَ شہمات کن کہ تئی بیگواہی ءِ سامان سرجم بوتگاں۔ اے بیہارے داتا، بلے پدا ہم گوشتگی، من کدی سرداری ءُ میتاپ ءُ کلگ بور ءُ لشکر لوٹتا؟ من کدی مروارد ءُ تنگہ ہزینہ مال ءُ گوہر لوٹتا؟ یک نپس سند ءُ دیار سوچیں لوارے اتک درہباتا منی۔ من چہ زوراکاں اے راج ءِ زہتگیں گالانی دپتر لوٹتگ۔ راج ءِ زہتگیں گالانی دپتر ءَ را پدا کتابی صورت ءَ سید ہاشمی اکیڈمی ءُ سید ہاشمی ءِ لوٹوکاں، عقیدت منداں کمپلیٹ کت۔ منتوار۔